گزار چھوڑی ہے میں حیاتی، میکوں سنڄاتی۔ میں ہک سمندر تے خاک پاتی، میکوں سنڄاتی۔ اور کݙاہیں میں تیݙے حسین خوابیں دا حسن ہامی، اڄ اپݨے اندر توں پا ہاں جھاتی، میکوں سنڄاتی۔ اور میکوں تاں شہر اچ عجیب رنگ دے فریب نظرین، میں کھیر دھوتا کھڑا دیہاتی، میکوں سنڄاتی۔ اور 28 سالیں کنوں مسلسل عذاب وچ ہاں، میں نال تیݙے میݙی حیاتی، میکوں سنڄاتی۔ اور ہے عین ممکن میں اوہو عابد بلال ہاواں، ہݨے ہک عابد دا ناں تے چاتی، میکوں سنڄاتی۔ ٻہوں ݙکھی تھئے ہاسے اوں موقع، جݙاں عشق اساکوں تھی ڳیا ہا۔ تساں لوک تاں بس ایویں آہدو چا جو فلانا عشق کریندا ہے، میاں عشق کوئی سوکھا تھی پوندے؟ تساں عشق صاحب دے سونہے ہو، تساں عشق دے نال الایا ہے؟ اچھا، عشق پریں کنے ݙٹھا ہے؟ ایویں ڳالھ کرݨ دا فائدہ ول؟ میاں، عشق کوئی سوکھا نئیں تھیندا۔ تساں ݙٹھا نہ ہا حال ساݙا، ہک روڳ ہا اندروں لہہ ڳیا ہا، ایہو جسم ہا ٹرݨوں رہ ڳیا ہا۔ تساں ݙیکھو چا ساݙے اکھیں وچ اڄاں مونجھ نشابر ݙسدی ہے۔ بندہ کیا آکھے تساں لوکیں کوں، تساں لوک تاں بس ایویں آہدو چا جو فلانا عشق کریندا ہے۔ رقیبو، آؤ مبارک ݙیو، میݙا ول رابطہ ترٹ ڳئے۔ رقیبو، آؤ مبارک ݙیو، میݙا ول رابطہ ترٹ ڳئے۔ ایویں لڳدے جو ات واری مکمل رابطہ ترٹ ڳئے۔ اور جو ساݙی ساکھ تے ایں شہر وچ لݙ لݙ تے ٹردا ہا، ہونکوں ٹردا ہویا ݙیکھوں تاں ہا بھل رابطہ ترٹ ڳئے۔ اور توں اپݨے کھوکھلے چہرے کوں تر تھیوݨ دا موقع ݙے، پرائی چیز کوں پپلیں تے نہ جھل، رابطہ ترٹ ڳئے۔ اور تساݙی ڈھیر ساری مہربانی، شکریہ شفقت، تساں اڄ رابطے کیتن، ساݙا کل رابطہ ترٹ ڳئے۔ جݙاں کہیں بے وسیلے زخم کولوں پیپ وڳدی ہے، تیݙی دھرتی دے دریاویں دی وا بھاہ وانگ لڳدی ہے، اور اپیلیں دے دلیلیں وچ حیاتی ڈھیر تڳدی ہے۔ بغاوت کر نسے سڳدے، بغاوت تھی تاں سڳدی ہے۔ اور میݙے وجدان والے کھیت دے ٹٻے تے بارش ݙے۔ جݙاں کہیں بے وسیلے زخم کولوں پیپ وڳدی ہے، تیݙی دھرتی دے دریاویں دی وا بھاہ وانگ لڳدی ہے۔ اپیلیں دے دلیلیں وچ حیاتی ڈھیر تڳدی ہے۔ بغاوت کر نسے سڳدے، بغاوت تھی تاں سڳدی ہے۔ اور میݙے وجدان والے کھیت دے ٹٻیں تے بارش ݙے، جے ݙے سڳدیں تاں مولا ریت دے ٹٻیں تے بارش ݙے۔ اتنا نہ رس جو تیݙے منیوے دی میڑھ وچ قسمیں دا اعتبار میݙے دل توں لہہ ونڄے۔ اور ہک وار رڄ تے رووں تے روندیں نکھڑ ونڄوں، ول نہ ملوں تاں ہنج دا رشتہ تاں رہ ونڄے۔ اچھا، ول بادشاہ کوں نندر آ ڳئی۔ اے کہاݨی بیان ہووے پئی، متاں کوئی میں توں نہ پچھے تیݙا، میݙے منہ وچ زبان ہووے پئی۔ جیڑھے سر خوش نصیبی توں تناں تے بار ہوندے ہن، توݨے نیزے اتے ہوون مگر ہسوار ہوندے ہن۔ اور کیا ڄاݨن وقت دی درسال تے سر رکھ سمݨ والے، جیڑھے سر دار چڑھ سڳدن اوہے سردار ہوندے ہن۔ روح بت اچ پہنجیں آکھ ݙتے، روح بت اچ پہنجیں آکھ ݙتے، تیݙے نال تاں لیکھے عمراں دے۔ ݙکھ سکھ دا ضامن توں ہوسیں، جے شک ای میݙی سیوا تے، سکھ صحن تے جیکر دھوڑ ݙسے، توں بے شک میکوں آکھ ݙیویں، تیݙے پلکیں پورھیا چھوڑ ݙتے۔ اساݙے دل دی ہر دھڑکن تیݙے قدمیں دی بخشش ہے۔ جݙاں توں تھک تے کھڑ ویسیں، اساݙے دل دا کیا تھیسی؟ اور تیݙے انصاف دی زنجیر دے منکر نسے، لیکن جیندیاں ٻانہیں نہ ہوون، ݙس اینجھے سائل دا کیا تھیسی۔ کہیں قداور نال تاہوں دوستی نئیں تھی سڳی۔ کہیں قداور نال تاہوں دوستی نئیں تھی سڳی۔ سر تے پڳ دا بار آ ڳئے، قد اچی نئیں تھی سڳی۔ اور ڈھیر سارے دوستیں پٹکی لہا تے سر بچائے، میں کنوں تاں معذرت جہیں بزدلی نئیں تھی سڳی۔ نویں نسل دے سوچیں کوں پابند نہ کر۔ ٻالیں دیاں اے گرمیاں سردیاں ہوندین پیاں۔ اور کہیں دے جھاتی پاوݨ تے بے شول نہ تھی۔ چھوٹی کندھ دیاں اے بے پردیاں ہوندین پیاں۔ اور کتنا خوف سما ڳئے سفری سوچیں کوں، خوابیں وچ وی خاکی وردیاں ہوندین پیاں۔ محبوب میݙے نظریں دے وچ کر کے نظر ݙیکھ، ہک قطرے دے وچ نچدے پئن کتنے بھنور ݙیکھ۔ اور ݙو لفظیں دا ہے فرق غریبی تے امیری، دل والیں اکھیں نال ایندا وچلا سفر ݙیکھ۔ اور گھاݨے دا جگر چیر کے آئی ہوسی نماݨی، کیا ٹانگ لڳی ٻیڑی دا ہݨ تھیندے حشر ݙیکھ۔ طلب دی تس تماشا لا ݙتا ہے، پتہ ہے کیا ہس تماشا لا ݙتا ہے۔ اور ݙٹھا جو پہلی واری اوندا چہرہ، میݙی نس نس تماشا لا ݙتا ہے۔ اور ایہو آکھیم تہاکوں پیارے لڳدو، تساں تاں بس تماشا لا ݙتا ہے۔ میں پوݨیاں کت کے پورھیے دیاں اوندی شال بݨائی، اونکوں خوش نئیں آئی۔ میں پوݨیاں کت کے پورھیے دیاں اوندی شال بݨائی، اونکوں خوش نئیں آئی۔ اونکوں رنگ نئیں بھاݨے پھلیں دے، بھانویں پاند وݨائی، اونکوں خوش نئیں آئی۔ اور پا جھاتی کندھ توں پکسے لیوں، پچھیا ہر ہمسائی، اونکوں خوش نئیں آئی۔ جیڑھی روح دا آصف ریشم لئی، آ ݙیکھ نبھائی، اونکوں خوش نئیں آئی۔ رب بخت ݙتا ہئی جیور کے کھا، تیݙے ہتھ اچ وقت دیاں واڳاں ہن۔ توں ہڳدیں تیݙے ہمسائے پئے ݙیندے بکھ توں ہاڳاں ہن۔ اور او بھاݨ تے ݙوبھے بھیڄے نی، ڳیاں بھونگ کوں چھوڑ مہاڳاں ہن۔ تہوں چار چودھار تعصب دیاں پیاں نئیں وڳدیاں ہک لاڳاں ہن۔ اور تاریخ کوں درست کرݨ کیتے تیݙا قبلہ درست کریسوں ول۔ اساں آپ تاں دھر دے سست ہیسے، نسلیں کوں چست کریسوں ول۔ کوئی ݙینہہ دا مسافر ہے جیویں دل کوں دلاسے، یا تاڑ کتھئیں پاݨی ٹرن تیز پیاسے۔ رکھ ٹردا ہے عاشق جیویں دیدار دی آس ہے، او بدلی مڑی ویندی ݙیکھو چندر دے پاسے۔ ایں چندر اتے آیا ہے سئیں بدلی دا سایہ، محبوب جیویں شرم توں ہے منہ چا لکایا۔ اور وا عطر بھینی ایویں ودی مست تھی لرکے، محبوب جیویں ویندیں ہوئیں ݙیکھ تے مرکے۔ غیریں توں لکا راز جیویں ڈھول آ کرکے، شب وصل والی شام جیویں ناز تے سرکے۔ چوڳوٹھ ایں خوشبوئیں دے ہٻکار چھٹے ہن، اڄ وال جیویں یار دے یک بار چھٹے ہن۔ اور ہر فرد تھی ہر درد توں آزاد ستا پئے، کوئی قیدی جیویں قید توں چھٹ شاد ستا پئے۔ میخانے دا میخانہ ہے آباد ستا پئے، ساقی جیویں میخوار توں گھن داد ستا پئے۔ گھنڈ کھول لتھین حوراں، اینجھا خیر دا وقت اے۔ آ ڈھول میݙے کول، ایہو سیر دا وقت اے۔ کل وی تیݙا کوٹ دے ٻاہروں پچھدے رہ ڳن لوک، کݙݨ ولسیں دولہا سئیاں ݙیکھݨ اڄڑی جھوک۔ اور جیندے منہ کوں رت لاتی ہئی او تاں کھمدن ماس، یا لاشیں دا وارث تھی ونڄ یا ڳجھیں کوں روک۔ خطا ہک شخص نکھڑیا ہا رواجیں دی نفی کر تے، سزا پورے قبیلے کوں ای کانو کان کیتا ڳئے۔ اور نظر دل دے تنازعے وچ بدن توں ساہ جدا تھی ڳئے۔ خطا ہئی میزبانیں دی، قتل مہمان کیتا ڳئے۔ تے تیݙی سک سرمایہ سینے دا، تیݙا غم ہے غازہ پلکیں دا، تیݙا خیال خزانہ خوابیں دا، اور تیݙی تات تندیر ہے تاریں دی، تیݙی جوت جگیر جگاریں دی، اور تیݙی مونجھ مشوق ہے دھڑکن دی، تیݙا درد شریک ہے شہ رگ دے، اور تیݙی زلف زنجیر زمانے دی، تیݙے ابرو چھت اسمانیں دی، تیݙی چٹی کھیر جبین اتے ہے نور اسور دے ویلھے دا، اور تیݙیاں پلکاں پرچم دھرتی دے، تیݙے نین وطن بے وطنیں دا، رخسار تیݙے پھل سرمی دے، تیݙے لب ہن محمل لیلیٰ دے، اور تیݙا چہرہ چاندݨ چاندݨی دا، تیݙا سینہ سرت سمندریں دی، اور تیݙیاں ٻاہیں شاخاں طوبیٰ دیاں، تیݙے ہتھ حویلیاں خوشبو دیاں، تیݙیاں انڳلیں تاراں جادو دیاں، اور تیݙے پیر پکار پرستش دی، تیݙے پیر پچادھ پیشانی دا، اور تیݙے پیر دے ہر ہک پیرے کوں میں جنم جنم دا خون ݙتے۔ تیݙے نال تاں خون دے رشتے ہن، اے رشتے کیویں ترٹ سڳدن؟